رتوديرو ۽ ڀرپاسي وارن علائقن ۾ برادري جهيڙن ۽ ٻين سماجي براين سان گڏ منشيات واپرائيندڙن جو انگ به وڌندو پيو وڃي ان حوالي سان رپورٽ ڪري رهيو آهي پهلوان جو. سياسي ۽ تاريخي حوالي سان گڏوگڏ ڏسي رتي جون ماڙيون واهه واهه رتوديرو جهڙي لوڪ گيت سان مشهوري ماڻيندڙ رتوديرو شهر پنهنجي اصولي سڃاڻپ وڃائي ويٺو آهي. هتي قبيلائي تڪرارن ۽ ٻيون سماجي براين سان گڏوگڏ منشيات واپرائيندڙن جو انگ هر روز وڌندو ٿو رهي. هي نئون نسل لٿو آ نشي ۾. پوليس اسان کي بند ڪرڻ نٿي چاهي نه ئي هٿ رکي ٿي راند ڪٽي سٽي هلي ٿي وڃي نشو نٿي بند ڪرائي اتان پئسا پئي وٺي ٿي وڃي وري ڪٽي هلي ٿي وڃي هي ننڍي موسم ٻار لٿا ني معصوم ٻار لٿا ني هي نشو بند ڪرڻ چاهيو پوء اسان خوش نصيب آهيون ڪمائيندڙ آهيون اسان غريب آهيون. مان ڇا ڪيان منهنجو ڪو وارث ئي ناهي مون کي علاج کپي مان علاج ڪرائڻ چاهيان حڪومت کي گهڻو ئي چيوسي حڪومت بس پنهنجي ئي ان سياستن ۾ ڪم ٿا ڪڍن پيا. اسان غريب آهيون هن مهل هن ظالم نشي ۾ اڙجي ويا آهيون خدا را هي اسان جي اپيل آ جيڪي به وڏا آهن انهن کي اپيل آ ته اسان جو علاج ڪرايو وڃي خدارا ٻيو ڪو واهه ناهي اسان وٽ ساهه به ناهي نه ئي طاقت آهي اهو پاٺن تي گذارو ڪيون ٿا الله جي نالي تي الله الله جي رسول جي صدقي اسان غريبن جو علاج ڪرايو وڃي. رضا عباس آ علاج اسان جو ٿئي هتي مهرباني وڏي وڏي قانون کي اها اپيل ٿا ڪيون ڪي اسان موالي هيروني اسان ٿي ويا آهيون اسان جي نه ڪو مالڪي نه ڪو ڪا شيء لاوارث جيئن آهن ائين ئي آهن لاوارث زندگي نظري الله نياز حسين اسان جي اها اپيل آ ڪي اهو خراب سسٽم آ اهو قانوني طور بند ٿيو وڃي. مختلف نشو واپرائيندڙن دانهيندي چيو ته اسان به انسان آهيون ۽ هن نشي جي لعنت مان ڦاسي ويا آهيون، سرڪار منشيات جا اڏا بند ڪرائي اسان جو علاج ڪرائي اسان به عزت سان مزوري ڪري پنهنجي ٻچڙن جو پيٽ گذر ڪرڻ چاهيون ٿا، هنن اپيل ڪندي چيو ته اسان جو علاج ڪرايو وڃي جيئن اسان به معاشري ۾ عزت سان رهي سگهون.